میں ہک عرض کرݨا چاہناں کہ سائیں سید یوسف رضا گیلانی صاحب، پیشین گوئی کر رہے ہیں، انشاءاللہ تعالیٰ اے سینیٹ دے چیئرمین منتخب ہو ویسن، اور اگر انہاں دے چیئر دے اُتے بعد وچ ٻہسن، پہلوں سرائیکی صوبہ، صوبہ سرائیکستان دا اعلان کریسن، تاں کامیاب ہوسن۔ کی ہویا جے بنگلے کاراں، دھن جائیداد نہیں میری۔ کی ہویا جے بنگلے کاراں، دھن جائیداد نہیں میری۔ امت نبی ہاں، محب علی ہاں، دنیا شاد ہے میری۔ اور سر، مینوں اپݨا میزبان صاحب نے نہیں بلایا، پتہ نہیں انہوں نے، یا ہے میرا بھتیجا ہے، مہر اجمل خاموش دے اُتے میں بہت 10، 12 سال توں انہاں دا مشکور ہاں۔ تے انہاں دے اُتے ہک ݙوہڑا لکھیا ہئی سر۔ ساکوں بزمِ گل وچ کہیں آندا ہے، اساں رنگ پور باغ دے گل ہاسے۔ ساکوں بزمِ گل وچ کہیں آندا ہے، اساں رنگ پور باغ دے گل ہاسے۔ کہیں یار خاموش خرید لیا ہے، اساں پئے وکدے بے مُل ہاسے۔ اس جیوݨ تے مجبور چا کیتے، ڳئے مر جاوݨ تے تُل ہاسے۔ غفاری سائیں چا ڳل لایا ہے، نہیں تاں ڳئے ڳلیاں وچ رُل ہاسے۔ بے حد پرجوش ہیں توں، ستڑے جگا ݙیندیں، ول وی خاموش ہیں توں۔ جی ہاں۔ اور فرید بھتیجے دے ناں جناب شعر ہے۔ اساں شاعر ہوندے تاں پتیاں تے ساݙا وی لکھیا ناں ہوندا، پکھواں دا ککھ گراں ہوندا۔ اساں شاعر ہوندے تاں پتیاں تے ساݙا وی لکھیا ناں ہوندا، پکھواں دا ککھ گراں ہوندا۔ ساݙے کول جے کاراں بنگلے ہوندے، ساݙا جڳ وچ چرچا تاں ہوندا، پکھواں دا ککھ گراں ہوندا۔ سانوں خار جے ٻیلی نہ ݙیندے، ساݙا انج نہ زخمی ہاں ہوندا۔ غفاری ہر کوئی ڄاݨدا تینوں، جے توں وی کالا کاں ہوندا، پکھواں دا ککھ گراں ہوندا۔ اور میں مختصر کر رہا ہاں، مینوں بہت ہی محترم شخصیت نے پتہ نہیں کیڑی ڳل تے گڈ لک دا خطاب ݙتا ہے اور کئی بار ݙتا ہے۔ تے واہ خاناں تیریاں شاناں۔ توں ہیں کپتان قصائیاں دا، اساں ہیں گڈ لک، ہتھ ہولا رکھ۔ واہ خاناں تیریاں شاناں۔ میں باغی ہاں جی، فوجی باغی ہاں، میں جاوید ہاشمی طرح سول باغی نہیں ہاں۔ اور ضیاء دی جدوں تک صدارت رہی ہے، میں ہی بھرتی ہویا، 11 سال میں وی لا کے آیا تے۔ جی، جی۔ جی، جی، بس میں مختصر۔ توں ہیں کپتان قصائیاں دا، اساں ہیں گڈ لک، ہتھ ہولا رکھ۔ ہے خاراں پُر کردار تیرا، ساکوں پیار دی نتھ، ہتھ ہولا رکھ۔ توں زہر دا بھریا کُپا ہیں، اساں شہد دا کپ، ہتھ ہولا رکھ۔ غفاری پی جا پیڑاں نوں، ہنجواں نوں ڈک، ہتھ ہولا رکھ۔ ترائے رناں دی مار ہیں توں، چنڳی طرح ڄاݨدے ہاں جتنا ہوشیار ہیں توں۔ توں 100 دن ݙتے ہن، اڄ میں تینوں 100 دن ݙیندا پیاں، 16 اپریل تک۔ اور مشاعرے دے وچ 16 جنوری نوں میں اعلان کیتا ہے۔ ہتھ ہولا رکھ۔ تیکوں 100 دن ݙینداں، توبہ کر لے، نہیں تاں جاسیں واݨ وٹیندا، نیر وہیندا۔ 21 سن نہیں تیکوں راس آوݨا، پیاں طوطا فال ݙسیندا، نیر وہیندا۔ میں بھٹو شہید دا صدقہ ہاں، ڳیا ضیاء وی ہتھ جڑیندا، نیر وہیندا۔ میں مہدی غفاری نہیں سوکھا بݨیا، ریہاں پنج تن پاک سریندا، نیر وہیندا۔ اور ساکوں کال کرونا تے بکھ ننگ ݙتی ای، شالا ککھ نہ رہوی خاناں، واہ خاناں تیریاں شاناں۔ سانوں کال کرونا تے بکھ ننگ ݙتی ای، شالا ککھ نہ رہوی خاناں، واہ خاناں تیریاں شاناں۔ توں خود نوں صادق امین سمجھنا ہے، کیوں کوڑیاں دے سلطاناں، واہ خاناں تیریاں شاناں۔ ریاست مدینہ مولا مہدی ڄاݨے، یا ڄاݨے حسین دا نانا، واہ خاناں تیریاں شاناں۔ غفاری سارے جڳ دے وچ تیتھوں ودھ کوئی نہیں دیوانہ، واہ خانہ تیریاں شاناں۔ میں آناں توں لک جاناں، میکوں شک ہا تے پک تھی ڳئے۔ توں نواں چن چڑھاؤ ہیں، توں ݙینہاں تارے ویکھو ہیں، تے راتی سجھ وکھاؤ ہیں۔ میں آناں توں لک جاناں، واہ خانہ تیریاں شاناں، واہ خانہ تیریاں شاناں۔ تیرا شکریہ یار نداناں، ساکوں ݙتڑئی درد خزانہ، ہئی حاضر غربت خانہ، ہائے ہائے مکار زمانہ، میری یاداں وچ روزانہ، تیرے خواباں دا نذرانہ، تیری سوچ اچ ہسݨا رلݨا، میں غزلاں ڳاوݨ ڳانا، تیری چشماں دا میخانہ، میں ݙبدا تردا رہنا، جد اݙاواں ڈولے کھانا، میں اݙ اسماناں جانا، میں آناں توں لک جانا، واہ خانہ تیریاں شاناں۔ بے ایماناں، واہ خانہ تیریاں شاناں۔ تینوں سسی سوہݨی ہیر زلیخا، لیلیٰ توں ودھ چاہنا، توں شمع میں پروانہ، توں دانا میں دیوانہ، توں سوجھل میں ویرانہ، کی جانا تانا بانا، تیرے ناں دا ورد پکانا، تینوں سجدے کرݨا چاہنا، میں فرض فریضے حج زکوٰتاں، جنتاں وی بھل جانا، میں آناں توں لک جانا، واہ خانہ تیریاں شاناں۔ تیری اکھ دا مکنا، منظور سیال صاحب، تیری اکھ دا مکنا تیس چھکیندا ہے، میں کوئی ڄاݨ کے آناں۔ تیری اکھ دا مکنا تیس چھکیندا ہے، میں کوئی ڄاݨ کے آناں۔ میں ہسدا ہسدا آناں تے روندا روندا جاناں۔ میں آناں توں لک جاناں، واہ خانہ تیریاں شاناں۔